ڪنهن کان گهرڻو آ؟ مصيبت آئي، ٻه مهينا مينهن وسيو. ٻه مهينا اها مصيبت ئي نه ڳالهائڻ لاء 48 ڪلاڪ برسات، 36 ڪلاڪ برسات مسلسل، نه کيوڻ نه گاج، عذاب هو خدا جو. انهن مينهن ۾ به ڪو مسجد ۾ نه پيو اچي. ڪو نماز نه. صدقو وڃانس منهنجو سهڻو نبي ٿورڙو جھڙ ڏسندا ها هوا ڏسندا تيز تيز مسجد ۾ ايندا. امي عائشه طيبه طاهره مطهره مريم اسلام. مديني جي مير جي راڻي ابوبڪر صديق جي نياڻي اسان مومنن جي امڙ الله الله ڪجلي خان جي ڳوٺ جا غيرتمند مسلمانو امي عائشه چئي ٿي سهڻا قربان وڃان باغ سڪي ويو سهڻا برسات جي ضرورت آ سهڻا توهان جھڙو پيا ڏسو هوا پيا ڏسو ته تيز تيز اچي ڪرو مسجد ۾ نفل پڙهي پيا دعا گهرو الله الله پاڻ فرمايو منهنجي راڻي عائشه مان محمد مصطفيٰ رب کي پيو عرض ڪيان الله جھڙ ته ٿي ويو هوا ته تيز مان محمد مصطفيٰ پيو چوان الله ان هوا ۾ ان هوا ۾ مان خير برڪتون گهريان ڇو عاد قوم هوا ۾ تباهه ٿي وئي نوح عليه الصلوة والسلام جي قوم ان مينهن ۾ تباهه ٿي وئي هيٺان پاڻي مٿان پاڻي تنهنجي ڪري مان محمد مصطفيٰ پنهنجي رب کي پيو عرض ڪيان الله ان مينهن ۾ به خير برڪت هجي هوا ۾ به خير برڪت هجي حضور پر نور رحمت وارا نبي الله جو دادلو نبي مسجد ۾ ايندو هو استغفار ڪندو هو حالانڪه گناهه جي ارادي کان به پاڪ اي ڪاڏي ويا مسلمان عاشق رسول سڻائڻ وارو مصيبت آئي جناب يونس عليه الصلوة والسلام آئي جڏهن مڇي جي پيٽ ۾ ويو پاريان ته ٻيڙي ۾ پيو وڃي ٻيڙو ٻڏي پيو چي بابا جيڪو آڪڙو وڌو هڪڙو ماڻهو لهي نه ته ٻيڙو ٻڏي ويندو هيئن جو ڪڙو وڌو جناب يوسف نبي جو نالو نڪتو چي بابا نه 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 وري پيا وجهو وري جو وڌو وري جناب يوسف نبي جو نالو يونس نبي جو نالو نڪتو چئي بابا نه نه وري ٽيون دفعو هي سهڻو نبي هو هن کي اسان پاڻي ۾ ڪيئن لاهيون الله الله ٽيون دفعو جو وڌو آهي هاڻي نڪري آيو يونس نبي چيو بابا مان رب جي اجازت کان سوا نڪري آيو آهيان هاڻي مان کي ڇڏو مان پاڻي ۾ بل پيو ڏيان هيئن پاڻي ۾ بل ڏنائين الله فرمائي مڇي جي منهنجا مولا منهنجو نبي ٿو اچئي سائين مان ڇا ڪيانس پٺي ڏيکڻي گهمايانس رب فرمائي نه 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 وات ڦاڙي ڏي ايئن جيئن جو ٽپو ڏيندو تنهنجي وات مان اندر تنهنجي مادي ۾ رهائي 40 ڏينهن رهائي ڪري مان پوين جي لاء نشانيون بيان ڪندس هليو مڇي جي پيٽ ۾ هڪ ڏينهن نه ٻه ڏينهن نه ٽي ڏينهن نه 40 ڏينهن رب ٿو فرمائي منهنجا دلبر مصيبت واري وقت ۾ هيو اها مصيبت آ جو پاڻيء ۾ مڇيء جي پيٽ ۾ رات جي اونداهيء ۾ هاڻي ڪنهن کي نه پيو سڏي نبي هو پاڻ کي مڇي جي پيٽ مان ٻاهر نه ڪڍيائين الله الله رب ٿو فرمائي منهنجا دلبر هن مڇي واري جوان جو واقعو ٻڌائين پنهنجي امتن کي منهنجي ٻانهن کي قرآن ۾ بيان سيپارو سترهون سورت انبياء سبحان الله چئو ته مان قرآن پڙهان رب ٿو فرمائي. فرمائي ته وذالنون اذ ذهب مغاضبا فظن ان لن نقدر عليه فنادي في الظلمات ان لا اله الا انت سبحانك لا اله الا لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين. ڏاڍا نه ٿا چئو. نبي آ نبي مڇي جي پيٽ ۾. ڪاٿي؟ ڳالهائڻ لا مڇي جي پيٽ ۾. ٽن اونداهين. هڪ پاڻيء جي اونداهي، مڇيء جي پيٽ جي اونداهي، رات جي اونداهي، ڪنهن کي پيو سڏي. اڙي مصيبت ۾ نبي ڦاٿل هو مصيبت ۾، تون ڦاٿين مينهن ۾ سڏي لڙي آئين. ڀڄ ڀڄان ڀڄ ڀڄان ڀڄ ڀڄان، راشن ڏيو ڪٽو ڏيو، مري وياسي. رب نعمت ڏئي به آزمائيندو آ، کسي به آزمائيندو اٿو. ۽ ٻه جماعتون آهن جن جو رستو جنت ڏي آ. گهڻيون؟ گهڻيون؟ هڪ صابرن جي جماعت ٻي شاڪرن جي جماعت. ادا هاڻي ٻئي ڪم نه آهن، نه شڪر آ نه صبر آ. ويو مڻن جا من خرارن جا خرار پيا ان ٿين شڪر ئي نه هو. ور جي کسيو اٿئي هاڻي صبر ناهي. شڪر به ڪيو صبر به ڪيو. نبي يا نبي مڇي جي پيٽ ۾ ڪنهن کي پيو سڏي. ڏاڏا ڏاڏا رب ڏيکاري ڇڏيو هڻي مشرڪن جا ترا ڪڍي ڇڏيائين مينهن نٿا چئو سبحان الله اڙي مشرڪن کي حياء شرم هجي نه الله جو قسم آ هن سڀني کان اڦي ڪري الله جي در تي هليا اچن. هي مينهن ڪو بند ڪرڻ وارو ڪونه هوڙي رڙيون ڪري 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 ٿڪجي پيا ڇتا ٿيا هو فلاڻو ٿو وسائي فلاڻو ٿو پٽ ڏي فلاڻو ٿو هلائي پوء هي چوي نه آڻي آ نه پنهنجن کي هاڻي بند ڪيو نه نه پيو بند ٿئي مينهن ڇتا ٿيا هو. الله جو در ڇڏيو ٿو تڏهن ته اسان رسوا آهيون ذليل آهيون. رب جو در ڇڏي خيرن جي آڏو ڪريا پيا آهون اڃا تائين نٿا مڙو. رب ڏيکاريو ته ڪو به نه اٿو جيڪڏهن طاقت آهي ان القوة لله جميعا سڄي طاقت آ توهان الله جي هٿ ۾. ڪنهن جي؟ اڃا ڇا سمجهايو؟ مولوين واعظ ڪري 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 ٿڪجي پيا. نه سڌريو، الله ڀلا ٻه مهينا لڳاتار مينهن مينهن وسايو پر هاڻي سڌرن ڪو بند ئي نٿو ڪري جڏهن مان رحم ڪيان. ڪٿا ڳالهايو؟ هي ڪاڏي ويا؟ نبي آ مڇي جي پيٽ ۾ چئي ٿو لا اله الا انت سبحانڪ سبحان الله چئو. اهي لفظ رب کي ڏاڍا وڻيا. چئي ٿو منهنجا مولا تون ڀائيوارن کان پاڪ آن. تنهنجي ذات پاڪ آ اني ڪنت من الظالمين رب مان ئي ظالمن مان آهيان هاڻي مهرباني ڪر نبي پيو چوي الله فرمائي منهنجا جاني منهنجا دلبر منهنجا سهڻا نبي او نبين جا پڳدار نبي او آمنه جا لعل منهنجا دلبر اسان ان نبي جا فاستجبنا له قبول ڪيوسيس ونجيناه من الغم ان غم کان آزاد ڪيوسيس. الله الله رب ٿو فرمائي اسان ان جا سڏ ٻڌ تن اونداهين ۾ مڇي جي پيٽ ۾ پيو چئي لا اله الا انت سبحانڪ منهنجا رب تنهنجو ڪوئي ڀائيوار ڪونهي تون ڀائيوارن کان پاڪ آن الله هاڻي رحم ڪر رب ٿو فرمائي فاستجبنا له اسان ان جا سڏ کي ٻڌي ڪري قبول ڪيوسيس، ونجيناه من الغم اسان ان جي غم کان ان کي آزاد ڪيوسي. الله الله منهنجا مولا. او منهنجا رب ڪريم هي ته تنهنجو نبي هو هن جا ته تو سڏ ٻڌ، يونس نبي جا سڏ ٻڌئي، يوسف نبي جا سڏ ٻڌئي، ابراهيم نبي جا سڏ ٻڌئي، هي ته تنهنجا نبي ۽ تنهنجا پيرو هو، هي ٻوڏ جا. ٻڏايل ڪاڏي وڃن، هي ٻوڏ جا متاثرين ڪاڏي وڃن، هي برسات جا متاثرين ڪاڏي وڃن، گهر ڇڏي روڊن تي ويٺا، مينهن وسي پيا، گهر ڊهي پيا، مال لڙهي ويا، ڪاڏي ويا، اسان ڀلا ڪنهن کي سڏيو، اسان جي ٻڌندي يا نه، فرمائي ٿو وڪذالڪ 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 ننجي المؤمنين. جيڪو ڏاڍا سبحان الله چئي مديني وڃي ۽ جيڪو به مومن سڏيندو جيڪو جيڪو به ٻوڏ جو ٻڏايل ٻڏ برسات جو متاثرين گهر ڇڏي روڊ تي ويٺو مومن آيو جيڪي مومن هٿ کڻو ماشاءالله هت ته هڪڙو به بچل ناهي سڀ مومنن. پوء مؤمن. الله ٿو فرمائي وڪذالڪ ننجي المؤمنين جيڪو به مؤمن سڏيندو قبول ڪندو ماس. نٿو چئي اوريان ٿو چئي پوء ڇو نه سڏيئي؟ لا اله الا انت سبحانڪ جو ورد نه پڙهيئي. ڀڄ ڀڄان ڪنڊن جي پويان راشن جي پويان ڇڏ نه ڪا ٽرڪ ڏسين تڪين ٿو نه ذڪر ڪئي نه درود پڙهئي نه صلات پڙهئي نه استغفار ڪئي اڳ ۾ ته ناهي ايڏو عذاب آيو گهر ڇڏيئي وطن ڇڏيئي ٻڏي آئي خيمن ۾ ويٺو آ پوء به نه پيو سڏيس پوء به در تي نه ٿو اچي پوء به استغفار نه ٿو ڪري پوء به مسجدون خالي اڃا برسات کان اڳ ۾ مسجدون ڀريل، برسات ٿي ته مسجدون خالي ٿي ويون، ماڻهو نماز ڇڏي ويو، ڇا ڪيل؟ رب ٿو فرمائي وان يونس لمن المرسلين اذ ابق الي الفلک المشحون فساهم فڪان من المدحضين فالتقمه الحوت وهو مليم فلولا انه کان من المسبحين للبث في بطنه الي يوم يبعثون الله الله. او ڪجلي خان بخاري جي ڳوٺ جا غيرت مند مسلمان رب ٿو فرمائي منهنجا جاني منهنجا دلبر او منهنجا پرين هن ماڻهن کي ٻڌاء اهو مڇي واري پيٽ وارو جوان منهنجي تسبيح بيان نه ڪري ها مان کي نه سڏي ها او سائين تون ڇا ڪريس ها فرمائي ٿو للبث في بطنه الي يوم يبعثون قيامت جي سج اڀرڻ تائين مڇي جي پيٽ ۾ رهيس پر سڏي پيو لا اله الا انت سبحانڪ مان کي سڏيائين مان سڏ ٻڌي مڇي جي پيٽ مان ٻاهر ڪڍي ڇڏيومانس. هوريان ٿو چئي سبحان الله. اسان گهر ڪيئن موٽون؟ روڊن کان جان ڪڏهن ڇٽي؟ چئي ٿو، وڪذالڪ ننجي المؤمنين جيڪو به مؤمن سڏيندو نه ائين قبول ڪري ڳوٺ موٽائيندومانس. هوريان ٿا چئو سبحان الله. باقي رزق ته رب ڏيندو نه. ذمو ڪيو اٿئي ٺيڪيدار آ نه. ٺيڪيدار ٺيڪو پنهنجو پورو ڪندو نه. ڇو ڇتا ٿيا آهيون هوڏي هوڏي. ڪوئي نه ڏيندو ڪوئي نه ڏيندو. پوء سڏيندوس. نه ٿا ڳالهايو رب کي. رب کي سڏيندؤ ڪين ڇڏي ڏيندؤ؟ ها جيڪي ڏک ۾ سڏن رب کي اهي ٻئي هٿ مٿي کڻي نعرو ته هڻو. شان محمد مصطفيٰ شان صحابه شان اهل بيت علماء حق علماء ديوبند. اي عرش وارا الله! رب ڪريم اهي سڀ توکي پيا سڏين اسين مشرڪ ناهيون تنهنجا پوڄاري آهيون رب اسان جي مصيبت دور ڪر رب هي ٻوڏ جا ٻڏل هي ستايل هي روڊن تي ويٺا آهن بچڻ سوڌا رب هن سان مهرباني ڪر هي ٻوڏ ۾ سڄو ملڪ جي تباهه ڪيو اٿئي پاڻي سڪاء وري هنن جي ڪڻڪ ايڏي ڪر جو هنن جا اڳيان سڀ ڏک ۽ غم لهي وڃن. سڄوس نه، پنو نه. پنو نه، روڊن تي ديڳ کي پيا ڏسو ته ڪڏهن ٿو رس نه ڏيندو اڙي. هڪڙي گرهه ڀت جي لاء فوجي ڇا پيا ڪن، هيئن ڪٽو اڇلي وري پيا گالي ڀڄائين، وري ڀڄ ڀڄان ڀڄ ڀڄان، جيئن چوزو ڪانگارن جي ڪڍ هوندو آهي نه، ايئن هڪڙي ڪٽي جي ڪڍ مسلمان. ناراض نه ٿيجو. ڏسن ٿا سنڌين جي حالت اها آهي. رب کي سڏيو، رب پاڻهي رزق گهر آڻيندو. وامر اهلک بالصلاة واصطبر عليها لا نسألک رزقا. ٻيلي قسم ٿو الله جو ٻانهون ٿو ٻڌان ناراض نه ٿيجو. هي برساتيون ٿيون، ٻوڏيون ٿيون، هڪڙو ويلو بک تي ويٺو آهي ڪوئي چئي اٿي بيهه مول صاحب مان صفا ٻچا پاڻ تڙپن پيا بک ۾ مرون پيا. ها او ڇتا ٿيا. واهي سي ڪري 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 ٿڪجي پياسي سڌريو نه اڃا اميدون مخلوق ۾ خالق کي سڏيو چڱا ڀلا مان کي هڪڙي همراهه چيو سائين هڪڙي ماڻهو جا بنگلا آهن گاڏيون به هلن ٿيون پوء به راشن وٺي وري کپائي ٿو ٻڏي مري ٻڏي مري نه هنن وري ٽرڪيون ڀري. هو ڀري ڇڏيائون. اهي ڏيندؤ، اهي پي پي وارا توهان کي ڏيندا، پر ڪڏهن جڏهن اليڪشن ويجهي ايندي ۽ اٽي ۾ هيڏا ڪيئن پون، پوء ڏيندؤ. سلام علامه راشد محمود کي بلا تفريق جي پوري انسانيت جي خدمت پيو ڪري. خدا جي ذات جو قسم آ نه ان وٽ شيعو نه بريلوي نه هندو نه مسلم جيڪو به اچي مظلوم آ مون کي جيڪا وسار خدمت پڳي آ علامه راشد محمود قوم جي ڪئي آ جمعيت العلماء اسلام جو پروگرام الله جي عبادت رسول الله جي اطاعت هر ظالم سان بغاوت هر مظلوم جي حمايت بنا ڪنهن فرق جي پوري انسانيت جي خدمت اهو جمعيت علماء اسلام جو پروگرام آ جنهن پروگرام کي سهڻي شڪل ڏني آ هن ٻوڏ متاثرن جي هن برساتن ۾ جي ان پروگرام کي شڪل ڏني آ علامه راشد محمود ڏني آ اسان جي قائد.